اڄ دا جیڑھا ساݙا ولاگ ہے کوہ سلیمان چوٹی بالا دے پہاڑیں دے دامن دے وچ پیارے بھائی شعیب خان کھوسہ دے بھتیجے طاہر خان کھوسہ دی شادی دا پروگرام ہے۔ اڄ ساݙا ولاگ شادی دا ہے۔ ڄل کے ولاگ بݨیندے ہیں، ولاگ تہاکوں ݙکھیسوں، انجوائے کرو سارے دوست، شکریہ۔ اے ݙیکھسو چوٹی بالا پہاڑیں دے مناظر، روڈ اور راستے، علاقہ۔ سب توں پہلے ایں چاڑھی تے جیلے چڑھسو، ٹاور تہاکوں نظر آسی، ٹیلی فون والا۔ اے علاقہ ہی نے۔ اے اتھوں جیڑھے ڈالے چلدن، چوٹی بالا توں چوٹی زرین تک، اے چلدے پئے۔ چوٹی شہر انشاءاللہ اساں پہنچ ڳئے ہیں۔ سب توں پہلے تہاکوں نیلا جیہاں ہک بورڈ نظر آسی، چوٹی بالا۔ اوندے بعد سامݨے ہک پمپ ہے، پمپ دے بعد ترے چار ٹاور سامݨے لڳے کھڑے ہن۔ اے پمپ تے پہنچ ڳیوں۔ اے ٹرک ہک وݙا لݙیا کھڑے وے کاٹھیں دا، پیٹرولنگ چیک پوسٹ ہے۔ الحمدللہ اساں ایں ٹائم شہر پہنچ چکے ہیں۔ اے وے دوستو چوٹی بالا شہر۔ دوست آہدے ساݙا ٹریکٹر ہی ݙکھاؤ، کیا ناں ہے تیݙے؟ اور تے تھیا؟ کیا ناں ہے؟ ناں کیا ہے؟ راشد بنگرانی۔ اے تیݙا ٹریکٹر ہے؟ اے منڈی لڳی پئی کیا؟ منڈی کیتی ہے؟ منڈی مال دی۔ مال دی منڈی ہے؟ وزٹ کرویندے ہیں۔ اے مین چوک ہے، مین بازار ہے۔ ایندے بعد جس ٹائم اساں سفر کریسوں بستی کھوسہ، او ولاگ وی تہاکوں ݙکھیسوں، او اپݨا ندی وی ݙکھیسوں، ندی کراس کر کے اڳوں ول پہنچدے پئے شعیب کھوسہ دی جگہ دے اتے، او وی تہاکوں پروگرام مکمل وی۔ شکریہ، thank you. اے سامان، اے مٹیریل اتھاں ملدے پئے، ݙیکھو، چاول وغیرہ، دالاں وغیرہ، سارا نظام، سرف کنے رکھ کے ہر چیز۔ اے مین چوک۔ شہزاد۔ فرید بھائی دا۔ شعیب کھوسہ تے شہزاد پٹھان کوں اپݨی شادی دا کانا نہیں ݙتا۔ شہزاد تیݙے تے ناراض ہے۔ اساں ایں ٹائم کتھاں، اساں کتھاں کھڑوں؟ چوٹی بالا سردار۔ چوٹی بالا، تے کانا کہیں ݙتا؟ کہیں ݙتا۔ توں ناراض ہی؟ بابا، میں قبر ہی نہ ݙیکھا سردار۔ اے کہیں دا، شعیب دا قبر؟ شعیب دا قبر ہے۔ اے میرا اسمیل تکڑا ہے۔ اسمیل تکڑا ہے؟ اسمیل تکڑا ہے۔ اسمیل تکڑا وے، توں او لوہا پاڑ دے کٹھے رل رل توں ختم تھی ڳئی۔ لوہا پاڑ والے ہی آلی کار، لوہا پاڑ کے ہی آلی کار ہے۔ ٹرک میں چلائن کیا؟ انہیں کوئی ٹریفک چلدا پئے کیا؟ او غفار جو کیا ٻیٹھے؟ غفار تے سویرے میکوں اگر رات ہے مگر میں کانٹا کہیں میں نہیں ویندا۔ کانٹا کہیں نہیں کو، اے کلا نہ ویسی۔ کلا نہ ویسی۔ اور میں نے کہڑے جلدا پئی؟ سردار توں حکم کر۔ اے دوستو، اے دشوار راستے ݙیہدے پئے وے، شعیب خان کھوسے دے جگہ تے ویندن بستی کھوسہ۔ اڳوں ہک وݙی ندی ہے، ندی کراس کرݨا پوندے۔ ندی کراس کر کے پچھے اڳوں اوندی جگہ ویندی ہے بستی کھوسہ۔ اے کتنا دشوار راستے تہاکوں میں ݙکھاواں۔ راستے دوستو، کتنا دشوار راستے ہن چوٹی بالا دے۔ ٹوٹل ولاگ ݙیکھسو ہݨ، اے اڳوں آندی پئی ہے ہک ندی وݙی، اے ندی کراس کریسوں، ول ہک اڳوں وݙی پہاڑی آوسی، اوندے تے چڑھسوں۔ تقریباً ہی ادھا گھنٹہ سفر اڳوں تے ٻیا ہے۔ میرے بھاوے دوست آندے پئے ندی دے وچوں، اے سامݨے ندی وے ساری، وݙی ندی۔ اگر جݙاں ندی چلدی پئی ہووے نا، بندہ کراس نہیں کر سڳدا۔ اے تاں تقریباً تھوڑا جیہا پاݨی جو ہووے نا، او چھک گھندے۔ ایکوں مٹھاوݨ ندی آہدن، پتہ نہیں کیڑھی ندی ہے، نام میکوں بھل ڳئے۔ وݙی ندی ہے۔ اچھا دوستو، ریت ہے ہݨ اتھوں ول موٹر سائیکل اساں چلا نہیں سے سڳدے، سلپ نہ تھیوے۔ اے دوست احباب ہݨ ندی دی جو کراس کر کے آندے پئن پرلے پاسوں، چوٹی بالا دے پرلے پاسوں۔ اے سامݨے جیڑھا پہاڑ ہے نا، اے ہݨ اتھائیں اساں پہنچݨ والے ہیں، ندی دے ݙوجھی سائیڈ۔ اے ݙیہدے پئے وے کتنا رستہ دشوار ہے۔ اے ݙیکھو بھائی، دوست آندے پئے نو، منڈی توں ولے ویندن ٻکری گھدی ویندن جگہ، جتھاں شادی دا پروگرام ہے تے پہنچدے پئے۔ اے انشاءاللہ پہاڑی کولوں پہنچ ڳئے ہیں۔ اے ہے اوکھی پہاڑی۔ اے پئے موٹر سائیکل اڳوں ویندا پیا، دھوئیں ماری، دھواں ݙیکھو۔ اے مطلب کہ اتنا پہاڑی اوکھی ہے۔ اے شودا موٹر سائیکل والا کتنا دھواں ماری پئے۔ مبارکباد، مبارکباد، مبارکباد۔ ہاں۔ مبارکباد۔ مبارکباد۔ السلام علیکم، مبارکباد۔ چلو ٹھیک ہو، خیریت، باخیریت نال، الحمدللہ۔ چوٹی بالا بستی کھوسہ، شعیب خان کھوسہ دے بھتیجے دی شادی، طاہر خان دی شادی تے الحمدللہ پروگرام ہے، اڄ اساں پہنچ ڳئے۔ اور سارے دوست موجود ہیں، ٹھیک ہو؟ خیریت ہے، ٹھیک ہو؟ اتر بھی ٹھیک ہو؟ خیریت ہے، ٹھیک ہے۔ محبتاں برکت بھی تو۔ نیاز مند سئیں نوکر، بھرا وے سارے، خوشی تھئی۔ جنگل دے وچ آئے ہو۔ نا سئیں نوکر نیاز مند۔ روٹی کھاندے پئے ہیں، جیڑھا دوست کھاوݨ چاہندے آ ویو، لو you. کیمرے پٹھا ہے۔ برکت چانڈیہ۔ ہیں؟ برکت چانڈیہ۔ ابا، الحمدللہ روٹی کھا کے دی دے۔ تیرے پاسے پنج گݨی دے پتہ کائنی۔ 50 روپے لگے گھن۔ ابا 1000 روپے لگے۔ ویلا توں کون ہنڈی چالو تھا؟ ہیں؟ ہاں۔ گھوٹ صاحب کو چلے۔ بس۔ ناں صحیح لڳا۔ جاوید صحیح لکھ اوئے۔ دوا کتھے؟ میں پاتا کھڑے۔ او میں کون آٹا؟ رنا نہیں لکھݨا۔ ایویں لکھ، اگر میں بغلانی تھی نا۔ میں تھی نا۔ بغلانی کوں پکڑے۔ کیا بندہ چاہیے؟ عمر خان کا بول لکھ۔ میں مرے پہلے کیوں اڄ ویڈیو چ آیا کہ نہیں؟ ہاں۔ بلا لے کے۔ بلا لکھ ہݨ۔ ٻیا 1000 رے دا۔ بلا ٻیا ݙے۔ ہک ٻیا چا ݙے دا۔ ٻیا ݙے۔ ٹھیک ہے، ویڈیو واسطے والا ٻیا ہوئے ٻیا۔ مرو۔ پکا، پکا ٻیا۔ مر۔ ݙوجھا ناں لکھی ݙے۔ اے کھوسے ہیں نا، تاں 2000، 1000 دی جا تے 2000 نہیں ݙینا۔ ہاں، لکھ عمر کو بول بلا۔ بلا لکھ۔ بلا لکھ۔ باقی ناں لکھے، میں کو بلا لکھ کھڑا۔ ادا ہک کٹی تھی عمر شادی کیتی، میں تے 2000 ڳچی ہے جی۔ بس ادا۔ ہاں، عمر کو بول۔ اوکے، عمر۔ بس۔ کیویں شادی کیتی پچھے میں کہ میری ڳچی ہے جی۔ اے، میری ڳالھ سُݨ۔ شعیب توں نہ آیا۔ ہاں۔ ول تے اڳلا حال ول کرنا تھیسی۔ خرید تیری شادی برابر رواج کدی عمر دے کہنی وی نا۔ کہنا ساݙے پتہ تاں 10000 رواج۔ ابا اساں مولوی ہوں، نیندر ویسے جائز کہنی ہوندی رہندی۔ اوہی ہے۔ تساں کیا کیتی بیٹھو جائز؟ ساݙے کول کنا the time ہوئے جائز ہے؟ مارا دے والا ٹائم جائز کہنی۔ بندے اپݨی جرلے آوے فتوے ݙیندن حرام ہے۔ حرام ہے۔ کھاوݨ واسطے پہلے ڳئے بیٹھے ہون۔ کھاوݨ واسطے 70 کلومیٹر نہ تھیندے کوں۔ پنج پنج بندے ونگار چا کریندن، کہنی کھاندے کول کھانیاں۔ برکت بلا پچھ کے مت، او سیریس چا کھڑی ہے۔ کیوں؟ کیوں کیا پوچھے؟ اوئے، آ سُݨ، ساݙے پاسے رواج ہے۔ بے دس۔ نیندر دا ہے پر رواج۔ نیندر دا رواج ہے۔ بالا شعیب خان کھوسے دے بھتیجے دی شادی ہے اور اے شادی ہک انوکھی شادی۔ جیڑھا دوست دور دراز کے اندر پہ شادی تے پہنچے اور شعیب خان کھوسے نے ہر دوست کوں تقریباً 60 توں 70 ہزار دی قیمتی ڳبھݨ بھیݙ ݙے چھوڑی ہے۔ اے میں غفار بھائی، اے کیݙوں ملی ہے توکوں بھیݙ؟ اے دا شادی تے آیوں گفٹ ملے۔ اے گفٹ یار، ݙیکھو شعیب کھوسے دا محبتاں، ہر دوست کوں گفٹ ملدا پئے۔ افسوس، ڳالھ سُݨ ہک منٹ۔ افسوس اے تھئے، امجد بدوئی نہیں آیا، اوکوں کیا ملیا؟ ہاں، امجد بدوئی یار، لوہے پار دا ششکان جو ہے، مہینہ پہلے ڳیا بیٹھا ہوں۔ ہاں، لیکن ساݙے توں ہی کشے پاڑ چھوڑے۔ دس یار۔ بدوئی یار، تیرا معذرت کر کے۔ نہ شادی دا ہی، نہ غمی دا ہی، نہ ݙکھ سکھ دا ہی، مرے ٻیا کے دا ہی، تیکوں کلے واسطے پالی پیوں۔ بھیݙ ݙکھا یار، بھیݙ کر دے یار۔ اے گفٹ تہاکوں کہیں ݙتے؟ شعیب کھوسے ݙتے۔ شادی دا پروگرام دے اتے؟ شادی دا پروگرام۔ ماشاءاللہ۔ میں جلدا پیا وا۔ ٹھیک۔ اے بھیݙاں کہتے ہن؟ اساں ہاں، بس کر۔